سلام كم يتوعلو زخبركم تخطاتلتي فنوائر تي في لوم سوني عسران كلتن طرين فرق معلتن فرنسا تدالو زينا ومسنادو حزنا لكم قريبنا لنا نكتالكم بخبر زعد من خالد محمد برهان بقندنا تاتو فيلم مبل عسران حمشتن هاجرا وددر ويا مرور تمالي اب كتما خرن تخايدو شنفر حق سرعة زوبا ماكل اب مقد صار تحسد حقاقات ممرحيتاتنا تبابع سراح كم زعامة مقريتهم أبابيات تمرتز كاين نتفتات مقرب وتسيتها ومحانو تقليصهم سراوتي كويم زكاير ودبداب كبيل برات هاب كتما دونيسك بوحدو عسران حمشتن برقس كم تتعود الحبيرون اب زوبا يونان دوباوي معراب تشاينا بزقات محادقه مهمه مريت بوحدو 40 شعات سبات ميتون اب جرمن انصار حلوف عليتويا تمام تزلون بوليتيكان سلفتات زقنعه سلام تخايدو زرزر زينا مبل عسران حمشتن هاجرا وددر قيا مرور تمال عسران حدد طري اب كتما خرن بوعوع منفس اب استخايدلو زوبا ماكل قبل البومخان دميغام بملكع تصبصب تدالو تحستلو تسفالدت مبرات وقرويو أبزي أما حداريت زوبا عن سبا أمباسادر عبد الله موسى أما حداريت زوبا سمينا وكيح بحري ويزرو أسمرة تابرها كمون كالوت حلف تسترخبلو وردر نزوباتات ماكل دبوب عن سبا نقاشباركان كمون نمينستر مكرخال زوكلو بتغلال لا لعلسو الساعات لتتصاطيفهم 4 كيلومتر أبز شفنا ناي تحت 10 عمت نايدك أنستي وردر أتلتات زوا ماكل نسرستي مداليات كعوتالون كلها 6 كيلومتر أبز شفنا ناي تحت 10 عمت نايدك تبعتي وردر دما زوبا دوبوب ورك مداليا زوبا ماكل دما برورن نحاسن مداليات تعويتن أوردر 6 كيلومتر جونيور دك أنستيو زوبا دوبوب ورك مداليا زوبا ماكل دما برورن نحاسن مداليا أبز مدب أبز تخيده وردر دك تبعتي وخا أتلتات زوا ماكل قدام ماين كالعين بموصع ورقن برورن مداليات كشلو من كله أتل الزوادو بدما تعواتي نحس مداليا خوينوم سينير أتلتات دك تبعتين دك آنستيون بحبار تبقيسوم أبزر كهدو وردر دما كابدك تبعتيو نكلو زوادو بزوكلا أتلت عوت هبت كابدك آنستيو خا أبار من كلب منيستر مكل خال أتلت يوردانوس هبت سلاسي قداموت بموصع ورق مداليات الشليموم بحفشة أبز وردر زوبا ماكل أمناي تحت 10 عمتن تحت أسرع عمتن بغلطي يسقطا كمون أمناي سينير دك تبعتيو قبل البمخان عباي وانشان 10 عفانك تشلم كلا أب سينير دك آنستيقاء كلب منيستر مكلخال تقبل بمبال تشليما عوتات أتلتات أبتي كابزمت 30 مقابيت أب سربيا زكير شامبيون قويا مرور علم نيرترا وكيلوم كورا دور مخانم تفليت اللهم اب نوزوا عد غيح اب معقاب ماين حمدن مقراب مدقاف سدرا سواتن صقومات وغناتن زمسغن تفتات كم سلاسل تغليصوم ب10 شمونت الرياض استخايد ركب اكاد صراحه نوزوا اتو كيروس قبر مريم اب 2023 اب 10 محدارات كبابي لعل 380 هكتار زالاتاتن لعلي 95 هكتار كاترين كسرحن كله 271 شح فلستات كم تدخله اب مبرقاوي اتصادف دما لعلي 2670 هكتار زالاتاتن 3600 متر كوبو كاترين كم تسرحن 210 شح فلستات كم تدخلن كمون صقنا مسمرات مغعازيه 5 تخايده انصيروم قون زي 309 شحنا افا 203 صقمان سدرا بيتات كم توهبه ن 77 سدرا سوات ناي محرس حجز كم تجبره ابتخون عدمان 35 سدرا سوات ناي اخل دقف كم تجبره اتو خيروس غليصوم ازاز مدبر بوليس نوزو عد غيح كابتن كيدانه فتوي ابزهابو مغلصي بزنا 2022 كننصاصر كله غبنات بلعلي 10 ميتاوت كغودل كله بدلات جن باستات 12 ميتاوت كم زوسخ حبيروم كنتات حرشة بزملك دما واحد زناب سلازنبرة مهرتي بقالوتا 5 تصلوه امدبرات فلسي كاب استدالو 350 شح فلستات دما 9 ميتاوت كم تتخلن عبد الحم كنتات كم دركب بريهم ام حدار نوزو عد قيحاتو هابتاي تسفازغي ابزهابو مزاز مقال اب 2023 استراي ادمع تصاتفو حزب بمغواز معقاب ماين حمدن ممدمادن مصغانن مسمرات مغعازيا مهنات ترمينال كتما عد قيح
مملاء حصرة وهابت أغلغلوت مزرقح توسختي مسمر ماي أبعد غيح موداد بروجكت ماي أب إيجيلا من دفرا مألويان سافيران كمون مسرح ميدا سبورت أبزع متزي كابز تكبروك أند منبات مخانم قليتهم أب زوبا ماكل نيتتقامنت علوتو زوادقه هالختي مغبتات حيزن استرخبا بعلن حريدن سغال شطا كمون بنهر واغاز تخساب تقلالا 295 تكلات حقاو سغمتي توسيدوان وكيل ارينا يوناتان يعبيون زدالو زيناو تصبصاب ميكائيل حدقو كقربويو ጨንፈር ሕግን ስርዓትን ዞባ ማእከል ኣብ ምቁጻር ጥሕሰት ሕጋጋትን መምርሒታትና ተባብዓ ስራሕ ከም ተዓመ ገሊጾም ሓላፊት ጨንፈር ኮሎኔል ተስፋ ሚካኤል ተስፋጽየን ነዚ ዝሓበረም እቲ ጨንፈር ኣብ ምቁጻር ንጥፈታት ወሃብቲ ኣገልግሎት ዘይሕጋዊ ንግድን ህንፃዊ ስራሓትን ከምኡውን ምክትታል ዕዳጋታትን ምክልኻል ሓደጋታት ባርዕን ኣብ 2023 ዘካየዶም ዕማማት ብዝምልከት ምስ የሪና ኣብ ዘካየዶ ቃለ ምሕትት እዩ ብመሰረቲ ዝተሰላሰለ ስራሕ ጽዩፍ ትሕዝቶ ዘለዎም ፊልምታት ሒዘን ዝተረኽባ 62 ናብያተ ሙዚቃ نفس وكفن 10,000 نعفان حدا ورحي كعشاقان زي مغني وسخ واقع أغلز قبر 50 كلتن تكالا دما بدمر شومونتين 290,000 نعفا كم تغطع حبيرون أبدا ألو تريديكس كله صيف لغانا سنة بقبار كالرئيس للصالحي نزي قد عايزي كم مدى من حنا وانتخاتاتي لنا سلزي رخبنايو هذا كابزيوم قال 60 كلتن غول تكالات مقطعتي وسيدنا لومينا نفس وكف تكال 10,000 نعفا خم دخفلن حدا ورح خمد عشاقن قرنا غا تسرح كم دهد قرنا لنا قلنا زي ترح بقنا تقبر زي كونه بهاجر درجة كله نظام الإلكترونيكس بحاله صيف سنة مقبراوي بحاله هي سفنا بهاجر ببعومو كل سب ساتفوا لما كلا خلهم زلوا مقبر بس قاطمي بحب الفتو بزي كازاب تعنا حبرتسب هاسيا زورد ناي تتقامنت علوتوز ودغه حلقت مغوتات حيزن استرخبا 290 حرن تكالات بدمر 485,000 ناقفة بعلن حريرن سقاك شيط استرخبا شدشت تكالا دما 6,000 ناقفة كخفلان نحدو ورحيك عشاقان بنهري واغاز تغسا شمونت تكالا دما 33,000 ناقفة كم تغسعا أفليتوم حبيق هذا حرد سوات نحنا بمقدنا تغساتلنا زحزنايام سوات اللو قال قابقهم استغسعون بحق زقربنا يوم حدا 6,000 استغسعوا سوات اللو سلازي شدشت سوات كم يومنا مسلو أب حقي أقريبنا دقصعنا ونيرهم مالتهم سلازي كل جزء تي السجا بخمسة عينات كرئة كخيل الله خالد صباون تماسس لهم صبا بحكيم زي ترى صبا من أشوف زي مسألة ويدما بطريقة زراعة زي مسألة كابز مسألة زي تبلو زوجته تكالاتون علو سلازي زي من تماسس لي أب حقنا أقربنا زي مكا مقصعتي توصلنا لهم صبات له قال 33 نعفات قصيم يمكن زي من مسلو زورون أبقى قال وخمسنا مسألة ناي معشاق سجنتون وسينا له من أنا تم وننتي بفلاي زي حقا وسقاد حردو حدور حيبنا معشاق سجنتون وسينا له منيرنا كولونيل تسفا ميكائيل أسعبو 250 حرن تكالات تابعت عيو حبستي بقولة ميزان شدشد ما بقولة بقعة خسيسا نفس وكفن 10,000 نافا كغتصع خلوه 4 حرن تكالات دما كاب حدا كساب 4 أوارح كم تعشقا كاب زت فقد اللوم بوتا مشيطا وطيوم من قد أقارن هزباو بوتان زعاتصون كاب وطن وطان بزي متسجن فقادن أبايت كسرحون كتسجون استرغبون جنزباو مقطعتي كم توصلن اللوم أفليتوم قداي حبستي كل شيء عزارة مجمرتا زي حبستي زي بدقومان أي من قسيد صراح حانت باني 8 جرام كتكون كم دلوها أبتم مرح له بعتق على لبز زوات 9 شمنتن دخنا فرنتات على عملتي سلازي بزين احنا انه بنبزي ما قصص هو مبرحي كخودو كخول اللوم هذا ميزان كوكدول يبلومن قال اي كحرون يبلومن ثالثاي زي بسلون كقرب لهم كخول يبلومن رابعاي سوفت دبال بانو انكسرح فوق دا يكونن اب كم عين زي مساله زي حقا وسرار حاز استرخبو نانا بوجدنا أدلاي مقصعتين عن وصل لهم مالتي سلازي أب زعامة زي هذا 250 حدا ندخونو قلنا أنت تكالات بدمر حدا نتو حدا مليون جنزبون تقصيهم علو بتحساتنا يحقي أب قالون قال شديش تدخون تكالات نفسه كفن 10 حتى قصعة كاب حدا ما ورحي كسب 3 ورحي تعشقون علوها
እዚ ከምዚ ኢሉ እንከሎ ንጥዕና ሕብረተሰብን እንስሳን ኣስጋእ ዝኾነ ብሕጊ ዝተኸልከለን ኣብ ትካላት ዝተታሕዘን ኣሳት 15 ኩንታል ፌስታል ተመስሪሑ ንኽሽየጥ ጨረታ ከም ተኻይዱሉ እውን ሓቢሮም ኣብ 2023 ዘጋጠመ ሓደጋ ሓውን ሰዓቤኑን ኣመልኪቱ ኣብ ዝሃቦ ሓበሬታ ድማ ኮሎኔል ተስፋ ሚካኤል ኣብ ህይወት ሰብ ዝወረደ ጉድኣት እኳ እንተዘይለ ኣብ ንብረት ግና ዋጋ 186,000 ናቕፋ ዕንወት ከም ዝሰዓበ ገሊፆም ናይ መጥፋእቲ ሓዊ ኣብ 3 ሽፍቲ እዮም 9 መካይን ኣለዋ እዘን መካይን እዚኣተን እርጋን እኳ ተለወን ኩሉ ግዜ ስታንድ ባይ ናብ ቦታ ኣብ ነፍሲ ወከፍ ተረኣዩ እንድሕር ተባሂሉ ኣብ ውሽጢ 10 ደቂቕ ደንጎዩ ተበጊሶም ናብቲ ተባሃለ ቦታ እዮም ዝኸዱ ኣብዛ ዓመት እዚ ናይ 36 ናይ ባርዕ ሓዊ ተሪእታት ተረኣዩ ናይ ሓደ ሰብ ሞት እውን ኣጋጢሙ ነይሩ ብገንዘብ ክረአ ከሎ 1,886,000 ይግመት ዝቐረበ ዕንወት ኣብ ኣብያተ ትምህርቲ ዝካየድ ንጥፈታት ምግራብ ዝግበረሉ ግቡእ ምክትታልን ምክንኻንን ውፅኢታዊ ስለ ዝኾነ ብዝለዓለ ክድፈኣሉ ነበርቲ ንዞባ መነፈራ ፀዊዖም ንሳቶም ብኣግራብ ንዝወቀበት መባእታን ማእከላይን ደረጃ ቤት ትምህርቲ ሸኻ ወዲ ብስራት ብምጥቃስ ነቲ ከባቢ ግርማ ንመስርሕ ምምሃርን ምስትምሃርን ድማ ኣዝያ ምችእቲ ኮይና ከም ዘላ ገሊፆም ርእሰ መምህርታ ቤት ትምህርቲ መምህር ገብረ ብርሃን ሃይለ ኣብ ዝሃቦ ሓበሬታ ኣብ ዝሓለፈ 3 ዓመታት ብመምህራንን ተምሃሮን ዝተተኽለ ልዕሊ 7,000 ፈልስታት ብዝተገብረሉ ክንክንን 99 ሚታዊት ከም ዝጸደቐ ብምጥቃስ ተምሃሮ ረኺቦም ኣብ ዘለዉ ምቹእ ኩነታት ውፅኢቶም እናተማሓየሸ ከም ዝመጽእ ኣብሪሆም ሓላፊት ትምህርቲ ኣብ ዞባ መንደፈራ መምህር ብላል ኣርኣያ ድማ ኣብያተ ትምህርቲ ንመስርሕ ምምሃርን ምስትምሃርን ምቹኣት ብምግባር ካብቲ ብቐዳምነት ዝስራሓሉ ምዃኑ ብምግላጽ ኩለን ኣብያተ ትምህርቲ ኣሰር ቤት ትምህርቲ መባእታን ማእከላይን ደረጃ ሸኻ ወዲ ብስራት ክኽተላ ተላብያ ወኪል በዓል ስልጣን ኣግራብን እንስሳ ዘገዳምን ኣብቲ ንኡ ዞባ ኣቶ ወልዱ ገብረ ገርጊስ ብወገኑ ቤት ትምህርቲ ሸኻ ወዲ ብስራት ኣብ ዝሓለፈ 3 ዓመታት ብዘካየደቶ ዕዉት ንጥፈታት ምግራብ ብደረጃ ንኡ ዞባ ብኣብነት ዘጥቅሳ ምዃኑ ሓቢሮም 300 ተምሃሮ ዘለዋ ቤት ትምህርቲ መባእታን ማእከላይን ደረጃ ሸኻ ወዲ ብስራት ካብ መንደፍራ ንሸነኽ ሰሜን ኣስታት 8 ኪሎ ሜትር ርሒቓ ትርከብ ዝኸበርኩም ተኸታተልትና ቀፂሉ ዝቐርብ ኣህጉራዊ ዜና እዩ ምክትታልኩም ክትቀፅሉ ደጊምና ብኽብሪ ንዕድም ሰራዊት ዩክሬን ትማል 21 ጥሪ ኣብ ከተማ ዶኔትስክ ብዘካየዶ ናይ ከቢድ ብረት ደብዳብ ብውሕዱ 25 በርጌስ ከም ዝተቐትሉ ንሰመዚ ፀጥታ ሩስያ ብምጥቃስ ማዕከና ዜና ቃሊሐን በቲ ኣብ ዕሙር ዕዳጋ ዝተፈጸመ መጥቃዕቲ ሓያሎ ካልኦት ቆሲሎም ብምህላዎም ቁጥሪ ሙታት ክውስኽ ከም ዝኽእል ተኣሚቱሎም ሚኒስትር ጉዳያት ወፃኢ ሩስያ ኣብ ዘውፅኦ መግለፂ ነቲ መጥቃዕቲ ሽበራዊ መጥቃዕቲ ኣብ ልዕሊ ህዝቢ ሩስያ ክብል ኮኒንዎም ከተማ ዶኔትስክ ኣስታት 20 ኪሎ ሜትር ኣብቲ ኣብ ሞንጎ ሩስያን ዩክሬንን ኩናት ዝካየደሉ ዘሎ ግንባራት ተደኪና ስለ ትርከብ ዕላማ መጥቃዕቲ ዩክሬን ክትከውን ናይ ፈለማ ከም ዘይኮነ ዝጠቕሱ ፀብፀባት 10ታት ነበርታ ናብ ውሑስ ከባቢ ከም ዝገዓዙ ይነፅሩ ሩስያ ኣብ ዝሓለፈ ሰሙን ኣብ ኪየቭን ካልእ ከባቢታትን ብዘካየደቶ መጥቃዕቲ ሚሳኤል ሃገራት ምዕራብ ንዩክሬን ዝለኣኾ ኣፅዋር ከም ዘዕንወት ምሕባራ ይዝከር ሃገራት ምዕራብ ንዩክሬን ዝገብሮ ዘለዋ ገዚፍ ወተሃደራዊ ደገፍ ነቲ ኩናት ካብ ምንዋሕን ምብኣስን ሓሊፈን ኣብ ሚዛን ሓይሊ ዘምፅኦ ለውጢ ከም ዘየለዩ መንግስቲ ሩስያ ብተደጋጋሚ ክገልጽ ጸኒሖም ኣብ ዞባ ዩናን ደቡባዊ ምዕራብ ቻይና ብዘጋጠመ ሓደጋ ምህማም መሬት ብውሕዱ 47 ሰባት ከም ዝሞቱ ተጋዊሖም ሓያሎ ተደብዮም እንዳሃዮም ዘይተረኽበ ብምህላዎም ስራሓት ምድሓን ህይወት ይቕፅል ከም ዘሎ ዝጠቐሱ ሰመዚ ሲቪላዊ ድሕነት ኣብ ተኣፋፈ ከባቢ ዝነብሩ ሰባት ናብ ውሑስ ቦታ ከም ዝጉዕዙ ከም ዝተገብረ ኣረዲኦም ኣብቲ ከባቢ ዘሎ ትሕቲ 0 ዲግሪ ሴንቲግሬድ ኩነታት ኣየር ንስራሓት ምድሓን ህይወት ኣፀንኪርዎ ከም ዘሎ ድማ ገሊፆም ኣብቲ ብበረኽቲ እምባታት ዝተኸበ ከባቢታት ዞባ ዩናን ሓደጋታት ምህማም መሬት ብቐጻሊ ከም ዘጋጥም ዝጠቐሱ ሰመዚ ሲቪላዊ ድሕነት ቻይና ንጠንቅቲ ሓደጋ ኣብ ምምርማር ከም ዝርከቡ ሓቢሮም ኣብ ጥሪ 2023 ኣብቲ ከባቢ ብዘጋጠመ ተመሳሳሊ ሓደጋ 18 ሰባት ከም ዝሞቱ ይዝከር ኣብ ጀርመን አንጻር ሕሉፍ ዓሌታዊ ኣጠማምታ ዘለዎን ፖለቲካውያን ሰልፍታት ዝቐንዐ ሰፊሕ ሰላማዊ ሰልፍ ተኻይዱ ብመሰረት ማዕከናት ዜና ጀርመን ልዕሊ 350,000 ሰልፈኛታት ኣብ ጎደናታት ዓበይቲ ከተማታት ብምውፃእ ነተን መወቆል ካልኦት ሃገራትን ዘለዎም ዜጋታት ዝፃረር መርገፂ ዘለዎን ሰልፍታት ዘለዎም ተቃውሞ ገሊፆም እዚ ሰላማዊ ሰልፊ ዝካየድ ዘሎ መተካእታ ንጀርመን ዝተባህለ ሰልፊ ጀርመናዊ መወቆል ዘይብሎም ዜጋታት ሃገር ናብ ናይ ምብራር ዕላማ ከም ዘለዎ ዘነፅር ሰነዳት ድሕሪ ምቅልዑ እዮም
ኣብ ጀርመን ኩናት ዩክሬንን ሃገራት ምዕራብ ኣብ ልዕሊ ሩስያ ዘጽንዑ ገዳታትን ዝፈጥሮ ማሕበር ቁጠባዊ ጸገማት ከም ዝወሰኸ ዝጠቕሱ ጸብጻባት ሕሉፍ ኣጠማምታት ዘለዎም ፖለቲካውያን ሰልፍታት ከስፋሕፍሑ ዕድል ከም ዝፈጠረ የረድኡም ሰራሕተኛታት ሃገር ወሰኽ ደሞዝን ዝተመሓየሸ ናይ ስራሕ ሃዋህውን ብምጥላብ ዘካይድዋ ኣድማታት ኣብ ዝሓለፈ 2 ዓመታት ከም ዝወሰኸ ጸብጻባት የነጽሮም ኣብ ወሰናስን ብሪጣንያ ተኸሲት ዘሎ ኣይሻ ዝብል ስያመ ዝተዋህቦ ህቦብላዊ ማዕበል ማሕበር ቁጠባዊ ጸገማትን ምስትንኻላትን ከም ዘሰዓበ ተጋዊሑ እቲ ሓደጋ ብዝፈጠሮ ስጋት ኣብ እንግሊዝ ዌልስ ሰሜን ኣየርላንድን ስኮትላንድን ዝለዓለ ናይ ባህርያዊ ሓደጋ መጠንቀቕታት ኣውጅሎም በዚ ኣብ ሰዓት 159 ኪሎ ሜትር ብዝሕንበብ ንፋስ ዝተደፍአ ማዕበል ቀረብ ሓይሊ ኤሌክትሪክ ናይ ልዕሊ 50,000 ኣባይቲ ከም ዘቋረፀ ተገሊጹ ብዘይካዚ ኣብ ስኮትላንድ ኣገልግሎት መጓዓዝያ ባቡር ምድሪ ከቋርጽ እንከሎ ኣብያተ ትምህርትን ካልኦት ትካላት ማሕበራዊ ኣገልግሎትን እውን ስርሑ ከቋርጽ ተገዲድሎም እቲ ማዕበል ዝፈጠሮ ብርቱዕ ዝናብ ሓደጋታት ዕለቕ ከየስዕቡን ተሰጊኡሎም ወብላ ማዕበል ኣይሻ ድሕሪ ወርሒ መስከረም 2023 ናብ ወሰናስን ብሪጣንያ ዝበጽሕ ዘሎ ታሽዓይ ባህርያዊ ሓደጋ ምዃኑ ጸብጻባት የነጽሩ ኣብ ኢራን ዝርከብ ማዕስከር ኣሜሪካ ዕላማ ዝገበረ ናይ ባሊስቲክ ሚሳይል ሮኬታትን መጥቃዕቲ ከም ዝተኻየደ ማዕከናት ዜና ቃሊሕን በቲ ናይ 20 ጥር መጥቃዕቲ ቁጽሮም ብልክዕ ዘይተነግረ ወተሃደራት ኣሜሪካ ከም ዝቆሰሉ ዝተቐሱ ወተሃደራውያን ተንተንቲ እቲ ኩነታት ኣብ ልዕሊ ሰብ መዚ ኣሜሪካ ጸቕጢ ከም ዝፈጥር ኣሚቶም እቲ መጥቃዕቲ ሓለዋ ሰውራ ኢራን ኣብ ልዕሊ ዕላማታት ኣሜሪካን እስራኤልን ሕነ ናይ ምፍዳይ ስጉምቲ ከም ዝወስድ ድሕሪ ምጥንቃቑ ይስዒቡ እቲ መጥቃዕቲ ማወጸልታ ናይቲ ወተሃደራዊ ህላዋ ኣሜሪካ ኣብ ዞባ ማእከላዊ ምብራቕ ንምቋም ክካየድ ዝጸንሐ ተቃውሞታት ምዃኑ ናይ ቀረባ ተዓዘብቲ ይሕብሩ ኣብ ኢራቅ ኣብ ልዕሊ ዝርከብ ማዓስከራት ኣሜሪካ ዝካየድ መጥቃዕታት ድሕርቲ ኣሜሪካን እስራኤል እትገብሮ ወተሃደራዊ ደገፍ ክምባላ ከም ዝሓየለ ጸብጻባት የረድኡም ኣብ ኢራቅን ሶርያን ኣብ ልዕሊ ዝርከብ ማዓስከራት ኣሜሪካ ምፋርቕ ዝሓለፈ ወርሒ ጥቅምቲ 2023 ኣስታት 100 መጥቃዕታት ከም ዝተኻየደን ኣስታት 60 ወተሃደራት ኣሜሪካ ከም ዝቆሰሉን ይግለጽ ኣሜሪካ ኣብ ክልቴን ሃገራት ልዕሊ 3400 ወተሃደራት ኣዋፊራ ከም ዘላ ይሕበር ንሰዓት ዝተዳለወ ዜናዊ መሰናድኦ ንምዝዛም ቀንዲ ነጥብታቱ ክደግመልኩም መበል 25 ሃገራዊ ውድድር ጉያ መሮር ትማሊ ኣብ ከተማ ኸረን ተኻይዱ ጀንፈር ሕግን ስርዓትን ዞባ ማእከል ኣብ ምቁፅጻር ትሕሰት ሕጋጋትን መምርሒታትን ኣተባብዓ ስራሕ ከም ዝዓመመ ገሊጹ ኣብ ኣብያተ ትምህርቲ ዝካየድ ንጥፈታት ምግራብ ውፅኢታዊ ምዃኑ ተገሊጹ ሰራዊት ዩክሬን ብዘካየዶ ደብዳብ ከቢድ ብረት ኣብ ከተማ ዶኔስክ ብውሕዱ 25 በርጌስ ከም ዝተቐብሉ ተሓቢሩ ኣብ ዞባ ዩናን ደቡባዊ ምዕራብ ቻይና ብዘጋጠመ ሓደጋ ምህማም መሬት ብውሕዱ 47 ሰባት ሞይቶም ኣብ ጀርመን ኣንጻር ሕሉፍ ዓሌታዊ ኣጠማምታት ዘለዎን ፖለቲካውያን ሰልፍታት ዝቐንዐ ሰላማዊ ሰልፊ ተኻይዱ ንሎም ሶኒ 22 ጥሪ ንፍርቂ መዓልትን ፈራንስ ተዳለወ ዜናዊ መሰናዶ ኣብ ዝተፈጺሙ ድሓን ዋዕሎ